السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت ٹھیک ہے، فرسٹ کلاس ہو؟ تاں اڄ میݙا پیارا مسات میکوں ملݨ آئے ٻیٹھے۔ اساں اپݨی دکان تے ٻیٹھوں فی الحال، اتھاں گپ شپ لئی ٻیٹھوں۔ ول انشاءاللہ کتھوں دا کتھوں دا چکر لیندوں اساں۔ گھم شم ذرا کریندوں، مسات کوں میں اپݨے گھم شم کروینداں۔ او میں چھوٹے کوں چکر لوا آیاں، لیکن ہݨ اے کنیں گم تھی ڳیا، ولا ایں کوں چکر لوینداں میں۔ کیا مسات، ڄلدے پیوں؟ جی مسات۔ ہاں، کتھاں ڄلدے پیوں؟ جتھاں دا آکھیں حکم کریں۔ یار مسات میݙا ݙسیندا نہیں پیا، لیکن ویڈیو بند کریندوں، ولا ݙسیسی، ولا جتھوں دا آکھسی اتھوں دا چکر لویسوں۔ اے سئیں جوان نے آکھیا ساکوں بھئی ساݙیاں کجھ تصویراں بݨا تے ساݙیاں ویڈیو بݨا۔ انہیں دیاں کجھ تصویراں بݨائے میں تے باقی ولا کجھ ویڈیو بݨائی۔ ویڈیو اڳوں تہاکوں ݙکھلیندا، ویڈیو اڳوں ہے پئی۔ اے کالے کپڑیاں والا بھرا ہے، باقی اے ٻئے ݙو میݙے مسات ہن، مسات وی ہن تے سوتر وی ہن۔ انہیں کوں فی الحال چکر لوائے میں ہک سائیڈ دا۔ تے باقی ولا کݙاہیں دا چکر لویسوں انشاءاللہ۔ اے اتھاں انہیں آکھیا سی اساں اندوں، ساݙی ویڈیو بݨا، انہیں دی ویڈیو بھری ہسے۔ اے میں اڄ ویندا پیاں اپݨے بھرا مکی کوں چاوݨ۔ انہیں ݙینہہ چا آیا سے، لیکن اڄ ولا ݙیہاڑ کے دے، مکی کیڑھی ݙیہاڑ ہے؟ منگل، ہاں۔ منگل آلی ݙیہاڑ تے اڄ جوان ویندا پئے۔ تقریباً 4 توں 5 ݙینہہ کجھ شادی وغیرہ ہئی رشتہ داراں دی، جوان شادی کردا رہ ڳئے۔ اڄ خیر مہربانی ہے جوان دی، جوان آکھے میکوں ڄل پچا وا۔ ہک تاں او جیڑھے ݙوجھا مسات میݙے آئے ودے ہن، انہیں نال بابا مکی خان دی یاری ہے، اس وجہ توں کجھ نہیں ڳیا۔ کل او ڳئن تے روانہ تھی ڳئن اپݨے گھر دو، اڄ ولا انشاءاللہ انہیں کوں پچیندے پیوں۔ اے سپر دا کم تساں ݙیہدے پیو، واپسی تے میں آیاں سپر تے۔ سپر ماشاءاللہ کافی ڈھیر سارا کم کر ڳئن، ٻہوں زیادہ کم کر ڳئن۔ اڳوں تے سپر ڈھیر سارا ٹور ڳئن، ہک تاں ݙوجھی سائیڈ توں مٹی پیندے پن، ایں سائیڈ توں اے کرین پتھر کٹھا کریندی پئی ہے۔ کیونکہ پتھر ٻہوں زیادہ ہے نا، اس وجہ توں اتھوں چا چا تے اتے سٹیندی پئی ہے تے تلے ٻیا پتھر آندا پئے۔ ݙوجھی سائیڈ توں اے کم کریندے پئن بندے۔ اے وی سائیڈ توں اے کم ٻہوں زیادہ تھیندا پئے۔ پہلے او پرلے سپر تے ہن، ہݨ اورلے سپر تے ول آئے۔ ایں ویڈیو دا اتھیں اینڈ کریندے پیوں، ملسوں ول نویں ویڈیو دے نال۔ فی الحال اللہ حافظ۔